بلوچی اہدی قصہ، ملک ناپرسان، شوہاز رشید خان۔ است ات ملکے، ملکا است ات مردے و جنے۔ اے مرد و جن سک بزگ و سک وار و تکلیف اتاں۔ یک روچے جنا گوں مردا گوشت، بریں دگہ ملکیا، ادا ما سک وار و بزگیں، شپے شام و شپے ہمشامیں۔ ادا نندگا نپے نیست۔ اشاں مادیانیں ہرے ہستا، ہر آپسا و جنین لاپ ہم پرا۔ ہلکش یلہ دا، پہ دگہ شتریں جاہی شوہازا درکپتاں۔ بر و باری دم کنان و ہرا جماز منزل جنان بوتاں۔ مزنیں پندے جنگا پد دم و دوت کنگا جاگہے داشتے۔ توشگا دنزے آرتش گونا۔ جنینا گوں وتی لوگ واجہا گو، تو برو دو شاہ دار چن و بیار، ہمے تشے آرتا پچین و وریں۔ مردا ہر ہمدا یلہ دات کہ کاو بوچے بچنت و بوا، وا شو لدا دار چنگا۔ جنین آرت تر کنگا گیروشگا۔ نہ کنے ہمدا نزیکا بوگے ہا، ہر ایر کپت ہمے بوگا۔ مردے ہمے بوگا پانگا۔ آئی ءَ دی کہ ہر بوگا ایر کپتگ و چرگا انت۔ مردا ہر گوں لٹاں مان با۔ انچو جت کہ ہرا گیتک۔ ہرے سرگ و لٹانی ٹپ و ٹاپ جنینا اشکو پانگے ہرا شو۔ دیستے مردا گوں دل بے رحمی ہر جتگ و ہرا گیتکا۔ جنین چماں آس دات۔ لگت گوں مردے ہبر دئیگا و بوگے واہند زہرا پر ات کہ ہرا بوگ وارتا۔ جنینی ہم ہوش چوک کو۔ چہ بازیں لٹ و کٹاں جنین لاپ چک ہم اشکن کو۔ مردا دار چت و واتر بو۔ دیستے کہ منی ہرا ہم گیتکا و زال چک ہم اشکن بوتا۔ مردا جن جست کت کہ اے چون؟ جنا دراہیں حال داتاں۔ مرد شو ملک مستر گورا و بوگے واہند ارزی دا۔ ملک مسترا بوگے واہند لوٹائیں، سرجمیں احوالانی گوشدارگا پد ہلک مسترا ہمے فیصلہ دا کہ بوگے واہند تئی مادیانا وتی لاگا پرکاں کہ پدا آپس بہ بی و وت تئی جنے گورا بپسی دانکہ تئی زال لاپ پدا پر بہ بی۔ مردا چارے بربادی نہ بوتا۔ بربادی ہمیش کہ اے فیصلہ آ چہ عزت و غیرتا ہم شو۔ دلا حیالی کو اے ملک ناپرسانی۔ مردا بوگے واہندا وتی دراہیں تاوان پہل کتاں، شت ہمے شہرا جاگہیا دواری کو۔ یک روچے پہ دان زورگا شو دکانا۔ دیستے دکاندار لوٹوے دان پہ کلداریا بہا کنگا انت۔ مرد عقل جوڑیں و ایدگہ روچا جار جا من دو لوٹو دان پہ کلدارے دیاں۔ بلے ہر کس ہمینچو دان زوری نیم زراں پیشکی بداں۔ بازار مردماں چارے و تماشائی۔ ہر کسا دان زورگیا نیم زر پیشکی دا۔ مردا زر زرتاں شت گونی دان بہا زو مردمی حال داتنت کہ درپاں بزورت و بیائے وتی پشکپتگیں زراں بدیے وتی داناں ببرے۔ ایندگہ روچا ہر کسا وتی زر و درپ آورتنت گوں۔ مردا زر پیسرا گپتاں و دان دئیگ بندات کو۔ بلے آہیا دان لوٹوئے دیما مان کنگے بدلا لوٹوئے پشتا مان کت و داتاں۔ مردماں بد بوکت و مارا رد داتا۔ مردا گوشت، شما منا جست نہ کتا کہ دانانی دئیگ وہدا ما لوٹوئے دیما زیراں اگہ پشتا۔ میار شمئے وتیگیں۔ نوں ما وتی مستر وتاں کہ دانا کجا کناں شمارا دیاں۔ مردماں شو ملک مستر حال دا۔ ملک مسترا فیصلہ دا کہ شما مرد جست نہ کتا کہ لوٹوئے پشتا زورے اگاں دیما۔ نوں نہ گپ شمئیگیں نہ مردیگیں۔ منی فیصلہ اشیں کہ لوٹوئے کشا بزورے۔ مردا چرے دا منی نپیں۔ تاوان مردمانے۔ مردا فیصلہ قبول کو۔ مردماں دان زورگ یلہ دا۔ مردا چارے منی سوداگری کٹے۔ بلے مرد پریشیا درد نہ بو۔ چارتی منا گپڑی زر رستا۔ مردا شو ہمے بازار قبرستان جل حجت و بزاں قبضہ کو۔ چیزے روچا رند بازارا مردمے مو۔ مردماں مردگ زرت و شتنت پہ کل کنگا۔ بلے مردا مردماں گو داشتنت کہ قبرستان نیمگا کس مئی، قبرستان منی انت۔ اگاں شما پہ قبرا چنڈے زمین لوٹے، من زر بدیے وتی مردگا کل بکنے۔ مرد اے وڑیں ناروائیں کارا جاک و کوکار بو۔ مردم برز کپتاں۔ پدا شتاں پانگے ملک مسترا۔ مسترا چہ مردماں جست کو، قبرستان ءِ زمین چہ شما کئی ایں؟ مردمانی دپ بندا شو، پرچا کہ زمین چہ آہاں کسی نہ۔ آہاں گوشت، زمین مئے نہ ایں۔ مسترا چہ مردا جست کو، تو پرچا مردگاں کل کنگا نئیلے؟ مردا گوشت، قبرستان ءِ زمین من گپتا۔ مسترا دیم گوں مردماں کت و گوشت، مردا زمین گپتا۔ زمین ءِ واہند مرد وت ایں، شمارا پہ مفت مردگاں کل کنگا کلیت یا زر گیپت، ہمائی ءِ کیف ایں، دگہ کسا دست و دعوا نیست۔ مردا چارے نوں منی شر سوبا داتا۔ ملک ءِ مستر کہ اش ایں، گڑا ہر کس ہرچی کن بکن، پرچا کہ اے ملک ءِ ناپرسان ایں۔ بلوچی plate form YouTube channel.